عزوز سلامتنا تقبلون اي يوتيوب channel تعزبتي كم تصنحون نزقوان زدلنيم زيناتات حيزلكم قريبا لخون نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركت بلوانا حبريتاتات نابيتو مستصعنو اقدموا ملقتي دما نوتيفيكيشن نخبطحكم زيناتات بوان نتكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمكبار نايدول ملكت متوقعي ترسعو بفلمام باب المندب تعاتيوم قالولاو قح بحري ابز حيل العوان حتتات اباب المندب نزغبر ناي بحر عصوا 0 ساعات انصار نكسنه سعود عرب كمز اوجو تغليطلهم ابزوا وطري زترأي عبي وسخ منقسقاس حتي يمن لومي 10 حمله 2026 نمتحلاله في باب المندب زخون كل مداوي ناي بحر عصوا 0 إلو اوجلهم عمزتي حوتي يمن قبل على السعود عرب ناي بحر قدا كم زكايدو زفلت خوينم منقسقاس حوتي يمن قبل على ودبات بحر السعود عرب قلطف قدا بحري كم زكايدو زفلت خوينم بوتادراو وهاب قال اتغجله ابزوص مغلصي از سغمتي سعود عرب قبل على ودبات ايرن بحر يمن اب متكل قدام زتمركوسم عصوا ملاش نمحاب زتوسد مخان غليصلم يخون امبر اتغاغبرا نايزي زتاوجه ناي بحر قدا مريت كساب حجي بناصا اكل اي ترغاغصن زلوم از خمزيلو اندهالو ايران انحنتي امريكاوي لوكاس زتسميت بومبا اتدربي سب البو نفاريت كم زودقت غليص علم حيل مكلخال اير اسلاماويت حلوا سورا ايران اي ار جي سي ابلعلي استراتيجيكاويت كتما باندر عباس ابطقا استراتيجيكا وشمت حرمز اتبرر زنبرت ناي امريكا لوكاس درون كم زودق غليصلم سبسلطان ايران سبربار نايتا سب البو نفاريت زرئي ناي فيديو سئلن مرتوعتات بمزرقح متقعتي كتفصم ابز قربت الاوان سرعه مكلخال اير كم زفشلا غليص امالهم بامريكا وكوبانيا سبيكتر وركس زتدالوت لوكاس زتبهال سب البو نفاريت حد انفت متقعت تفصم درون كوينم واغا حنتي سب البو نفاريت دما استاساسن $5,000 كخون يقمتم تاسب البو نفاريت بقرصن تكنولوجين مسنا ايران شاهد 166 اتمساسل كوينا ببزحن مفرايز تدالوتيام كساب حجگن ايران ززرغحتو تنقسقس سلي موداق تاسب البو نفاريت مننت نايت سبربارن بناصا اكال اي ترغاغصن እዚ ከምዚሉ እንደሃለወ ኣብ አሪዞና ነፋሪት ኃይል በሐር አሜሪካ ባርዕ ሓዊ ከም ዘጋጠማ ተገሊጽሎም ኣብ አሪዞና ኣብ ዝርከብ ማዕርፎ ነፈርቲ ሜሳ ጌትዌይ ንኣገልግሎት እትዳሎ ዝጸንሐት MV-22B ዝዓይነታ ነፋሪት ማሪን ኮርፕስ አሜሪካ በሓዊ ከም ዝተቃጸለ ተገሊጽሎም በመሰረት ሓበሬታ ሰበስልጣን እቲ ሓደጋ ዝሓለፍ ትማል ሰንበት 19 ሐምለ ኣብ ከባቢ ምሸት ብሰንኪ ኣብ የመናይ ሸነኽ ሞተረታ ነፋሪት ብዝተፈጥረ ባርዕ ዘጋጠመ እዩ እታ ኣብ ኃይል በሐሪ ማእኸላይ ቲልትሮተር سكودرون زت مدبت نفاريت بارع مساقطما معبولات مدفعة حوا أهدون حكمنا أهدو مسان كم اون فليفوم مدفعة حوا افيشن نتبارع بقلطفا بتحت قوتصر كم زأتو وتقليص لهم سبسلطان مدفعة حون حلفتن معرفو نفرتن بسن كتفتسام قبل علي سراحتنياتات بررا يخون سراحتنياتات مدفعة حوي زخونا مقدعة كم زي اللارقاقيت أمالهم مبقسن تنك تبارع كساب حجي زي تفلتخوينو زرزر مرمرات جمير لهم نابتغالي زينا مسنا مرح اوشتي سلسته اوارح كاب كنتيبا مانشستر نا بارلما زسغره اندي برنام حادش قدما منستر بمخان نابت فلوت ادراشا مرح منغست اتهاجر زخونه 10 غدنا داونين اتيلوم قدم حادث سمون وقعو بروتوكولاو سرعات مسغار سلطان مفصام ناب نغوس اتهاجر بمخاد حادش منغستي كقوم بنغوس تشارلز مبل سالساي زقربلو حتو تقبيليو ناب بيت صحفتو اتيزلوم معصو نايت وري بيت صحفت كفيتو قدم مئتاو كم قدما منستر ابزابو فلماي مغلصي ابز حلف 4 عامت ترأي زي فلت عابي لوطي حادش بوليتيكاو مدلن حادش قطباو مدلن كنمصينا كبل قالاتيلوم اب 1980 بريطانيا زيكونو عنفت وسيدانيرا بوليتيكاو سلطان تماخيلو قطباو حيلات تبحيتو كم اون عابي كفال اتهاجر كاب اندستر وصا خوينو كساب حجون كبرابراي كالن يللوم كمو سلازخونه دماينا نزصنحه بوليتيكا كنقيرون دل زلنا ناي متحغاز كنغبرو اب كندينت بناي مقصار مفتح صقمات كنغبرو بمبال حزبي اب بوليتيكان بوليتيكانياتاتن زصنحو تحو تثبيت كبرابر فتينولم ابت وانتا ايرون ليدي حاصيناويت ورزو زبل قصل سم زطريتن لعل 11 عامتات نتهاجر زمرحتان مارغاريت تاتشر اب تحتي منغست زمحدر زنبره تكالات مغعازيا بابور فابريكاتات صعات الندادن كم اون مرخبيتات نبحتي كم زسغاغر مغبارا عابي لوط ينيريلوم بوليتيكاون قطباون ميزان مقيار دما ماخل صلوا كاب دبوب لندن ناب سمين مانشستر
ኪኖኡን ንምስግጋር ከም ዝሰርሕ ተዛሪብሎም ኣንዲ በርናም ድሕሪ ኣስታት ፍርቂ ክፍለ ዘመን ካብ ሰሜናዊ ምዕራብ እታ ሃገር ዝመፀ ቀዳማይ ሚኒስትር ኮይኑ ምህላው ይፍለጥ ነቲ ለውጢ ንምርግጋጽ ሓድሽ ውጥን 10 ዓመት ኣብ መወዳእታ ናይዚ ዓመት ክነድፍ ምዃኑ ገሊጹሎም ወታደራዊ ሓይሊ እታ ሃገር ንምሕያል ንመሻርክቲ ሃገራት ዝተኣትወ መጽዋዕታት ከጽንዖ ምዃኑ ድማ ቃልኣት ኢሎም ብሪጣንያ ኣብ ዝቐረባ እዋን ንምክልኻል እቲ ምድቦ ባጀት ከተበርኾ ምጽናሓ ዝዝከር እዩ ዋላ እኳ ዳርጋ ስጡም ደገፍ ገዛእ ሰልፊ ረኺቡ እንተሎን ውልቃዊ ተቐባልነቱ ልዑል እንትኾነን ነዚ መብጻዕታት ኣብ ግብሪ ንምውዓል ግን ቀሊል ብድሆ ኣይክኸውንን ተባሂሉሎም ሓድነት ናይቲ ዝመርሖ ሰልፊ ምዕቃብ ንባዕሉ ተሪር ዓቐብ ከም ዝኸውን ናይ ሓፂር ተመክሮ ናይቲ ዝተክኦ ኪር ስታርመር ዝምስክሮ ክብሉ እውን ተንተንቲ ገሊጾም ኣለዉ ንኣገልግሎት ጥዕና ንምምሕያሽ ሓድስቲ ናይ መንግስቲ መንበሪ ኣባይቲ ምህናፅን ገለ ካብ ቀንዲ ፖሊስታቱ ምዃኖም እውን እቲ ቀዳማይ ሚኒስተር ኣሚቱ ይርከባሎም ባህሊ ዜና ኔታንያሁ ናብ ከተማ ኒውዮርክ እንተኣትዩ ክእሰር ምዃኑ ከንቲባ ማምዳኒ ሓቢሮም ከንቲባ ከተማ ኒውዮርክ ዞራን ማምዳኒ ነታ ኣብ ልዕሊ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ዝወፀ ትእዛዝ ማእሰርቲ ኣብ ግብሪ ከም ዘውዕሉ ኣፍሊጦም ከም ዝፍለጥ ኣህጉራ ቤት ፍርዲ ገበን ICC እስራኤል ኣብ ኩናት ጋዛ ገበናት ኩናት ፈጺማ ብዝብል ክሲ ኣብ ልዕሊ ኔታንያሁን ካልኦት ክልተ ሰበ ስልጣንን ትእዛዝ ማእሰርቲ ምውፅኡ ዝዝከር እዩ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ዝመጽእ ሰሙን ምስ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ንምዝራብ ናብ ኣሜሪካ ከም ዝገይሽ ተገለጸ ኮይኑ ይኹን እምበር ከንቲባ ዞራን ማምዳኒ ቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁ ናብታ ንሱ ዘመሓድራ ከተማ ኒውዮርክ እንተኣትዩ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘውዕሎ ኣጠንቂቑ ይርከባሎም ኣብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ነምርሕ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኤርትራ ዑስማን ሳልሕ ምስ ፍሉይ ልኡኽ መንግስቲ ኣሜሪካ ኣብ ጉዳያት ኣፍሪካን ማእኸላይ ምብራቕን መስዓድ ቦሎስ ኣብ ካይሮ ተራኺቡ ከም ዘተየ ተገሊጹሎም እቲ ላዕለዋይ ኣማኻሪ ፕሬዚደንት ኣማኻሪ ዝኾነ ቦሎስ መንገዲ ኤክስ ኣብ ዝዘርግሑ ሓበሬታ ምስ ኣቶ ዑስማን ሳልሕ ኣብ ክልቲኣዊ ዝምድናታት ክልቲአን ሃገራት ዘተኮረ ጽቡቕን ኣፍራይን ዝበሎ ዘተ ከም ዘካየደ ኣፍሊጡሎም መስዑድ ብዛዕባ ዝተኻየደ ርክብ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ዝርርብ ኣብ ንግዲ ዞባዊ ቁጠባዊ ምዕባለን ጸጥታን ዘተኮረ ምንባር ሓቢሩሎም ክልቲኦም ሰበብ መዚ ኣብ ቅድሚ ሕጂ ኣብ ካይሮ ተራኺቦም ተመሳሳሊ ዝርርብ ኣካይዶም ምንባሮም ዝዝከር እዩ ብመሰረት እቲ ድሕሪ ምልሶት ትራምፕ ናብ ዋይት ሃውስ ዳግማይ ከም ዝተባረበረ ዝተገልጸ ርክብ ክልቲአን ሃገራት ካብ መወዳእታ ወርሒ ዝሓለፈ ዓመታት ሒዙ እቲ ኣሜሪካ ብልዕሊ ኤርትራ ኣምቢራቶ ዝነበረት እገዳ ክለዓልን ዝምድንአን ኣብ ንቡር ክምለስን ዝብል ምንቅስቓስ ከም ዝነበረ ይርስዓን ነዚ ዝምልከት ምዕባለታት ብቐጥታ ዘየመልከተ መልእኽቲ ቦሎስ ንዞባዊ ጸጥታ ከብሪ ከሎም ሓበራዊ ጻዕርን ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ኣገዳሲ ኣብ ዝኾነሉ እዋን ዞባዊ ግጭታት ንምፍታሕን ኣብ ቂሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካ ዘላቒ ሰላም ርጋእን ብልጽግናን ንምስጋን ብኣወንታዊ መንገዲ ብሓባር ክንሰርሕ ከም ዘድሊ ኣስሚርናሉ ይብል ብተወሳኺ ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ዝተሓላለኸን መብዛሕትኡ ግዜ በድሃ ዝኾነ ኩነታት ብምግንዛብ ንምትሕግጋዝና ንምሕያል ኣብ ንግዲ ዞባዊ ቁጠባዊ ምዕባለታት ጸጥታ ዘለና ምትሕባር ንምስፋሕ ዘለው ዕድላት ዳህሲስና ክብል እውን ጽሒፉሎም እዚ ርክብ ዝካየድ ዘሎ ሚኒስትር ዑስማን ሳልሕ ኣብ ግብፂ ወግዓዊ ዑደት ኣብ ዘካየደሎ ዘሎ እዋን ኮይኑ ምስ ግብፃዊ መዘኑ ዶክተር በድር ዓብድላጥ እውን ተራኺቦም ምንባሮም ጸብጺብና ነርና ኢና بمسارة حبريتا منستر زينا إيرترا يمانا قبر مسكال أزوم كلتا منسترات نتي أمونغ إيرتران قبط زلوم استراتيجيكا وتاريخاون زمدنا نمدل دال كم استزرارو بيتقليت زلوم بفلا أبكرنا أفريكا بزعبا زلو وانا ومعبالتات أبني حبار ربحاتات مرقزتاتهم نموهاد بعنقوات كم زتين منستر زينا إيرترا يمانا قبر مسكال حبير لهم مع كانت زينا قبط وين كم زقلتهم أبزر كبزتال على أزيا قداسنات بقدايك إح بحر خوينم اتوم منسترات بمسارة أقرا وحقي ساتتان محدارن كإح بحري فلوين سرعن حلافنت نيتان أبقما قم كإح بحر زركب هاجرات طرح مخانو داقيمهم أسميرهم لالوم إذا بقبت زدالو زولو تخطات الأخيباتات نتي أبقرنا أفريكان كإح بحر زولو تقطهم بوليتيكاون كونوتات نمزتاي زباو سلام رقان زعالم مخاني زقلاتم بفلاي قبتي أبقرنا أفريكا زلوات الوان معباي مستناقرات بفلاي مس إيرترا سومال سودان أبصر حالو زلوان فولي ترقم كام زلوي زقلاتم أزازم دناتات زقن بوغن إيتيبيا تبغ زر أيكونن اتا تاريخاوي تسألا إتتبلا قبتي أنصر هاقرا وربحاتاتم كتسرح تاني حانا لان بمبال بتدقاقام كتكسات تاني حيام ركب مسعود بولوسن عثمان صالح عندما نتي نعامتات زيزا حالة زمدنا أمريكان إيرتران ممحيش زقبر زولو حادش معراف مخانو كقلت أنحيوم أمريكا كل تشن إسران حدن بسنكت أبت قرايز تخيد خوينات بزنبرة تساتفهم أبلع لسبست أنتكالات إيرترا قطبان وتادران قرتات أمبيرا من بارا يذكرم يخون نمبر أبز قرب أوان بمنجو جنة منجست قبتي كلتين هاجرات زمدنا إن ممحاش نت قدان ملعل زخل بايتان مفتار بترقاقا مخرقبات أني حنين معبالنا يتخكير زز أنحى ركبات ملعل قدم زملكات جن بوقع زفلات نقريلن
ድሕሪ ዳግማይ ምጅማር ውግእ ኣሜሪካን ኢራን መጻዊ ሕርሙዝ ኣመሊሱ ሓደጋ ኣብ ዝወደቐሉ ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ ኣብ ቀይሕ ባሕሪ ብሰንኪ መጥቃዕቲ ሕቲ ሻቕሎት ሓዲርዋ ከም ዘሎ ይዝረብ። ነዚ ዘጋጥም ዘሎን ክመጽእ ዝኽእልን ከቢድ ብድሆታት ጸጥታ ንምፍታሕ ምስ ከም ኤርትራ ዝኣመሰላ ነዊሕ ገማግም ባሕሪ ስትራቴጂካዊ ኣቀማምጣን ዘለወን ሃገራት ዘለዋ ዝምድና ክትሕድስ ደጊማ ትደፍኣሉ ከም ዘላ ይዝግመት። እዚ ሕጂ ወፂኡ ዘሎ መግለፂ ድማ ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ገና ዘይተፈትሐን ዘይተመለሰ ዲፕሎማስያዊ ርክብ ዝድህስሳሉ ኣጋጣሚ ምዃኑ ተገሊጹሎም። ባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደነይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም።